اتفل علي، اتفل عليك تيرارا، اتفل عليك. عبوسي عبوسي. يا هلا والله شباب، شلونكم؟ شو اخباركم؟ طبعا اليوم وصلنا وياكم والتحدي اقدر اقدم، لا. راح نقدم المقدمة. طبعا اليوم عندنا تحدي. المقدمة. وانا ارجع. هي المقدمة، قدمة ورجع المؤخر. قدمها قدمها. المهم طبعا اليوم عندنا تحدي، شنو هذا التحدي؟ خليك تحكي. كافي. يلا. طبعا اليوم التحدي مالتنا، بس طبعا اشتغل. الله. التحدي مالتنا عندنا انواع من الفواكه، متفقين؟ وعندنا عصير خبط هذا. فاجيب فواكه، خلينا نقول جبت تفاح، طبعا التفاح ثلاث انواع، اصفر واخضر واحمر. لازم من يذوق لازم يعرف الاخضر لو الاحمر لو الاصفر. يعني هي تفاحة شلون؟ عنده هذا اثنين، عنده اصفر واحمر، عنده لازم يعرف الطعم مالتهم. برتقال ولا لنجي برا. المهم. سهلة تعال. فنخلي الفاكهة بس بدون شكر، glass ماي. يعني على طبيعتها. والفاكهه ويعرف طبعا غمض عيونه، واذا خسر الى عقاب. خليكم ويانا ان شاء الله يعجبكم. تتير معاط. طبعا سويت، طبعا هسه وصلنا وياكم لبداية التحدي. طبعا هسه راح نسوي بات على مود نشوف يا اللي يصير اول. يلا ابو جاسم. يا حبيبي. ماي وما عندي. يا حبيبي. سبب ان جيب. طبعا هسه واحد انا وراح اغمض عيوني تتالي. ليه الدنيا. طبعا هسه راح اغمض عيون محمد. فمحمد اعطيني عض شتافك. يعني شلون؟ يعني شلون العيون بالورق؟ ايه. هذا شاف بس ولا لا؟ لا والله ما ادري. هل قد؟ 92. امي ذاك شو. المهم هسه شو تسوي؟ حلو، راح اعطيك هسه اول شيء من الفواكه. نعم. متفقين؟ ترى ذا كيس من ذن الخبطه سمعه. لا هو قلت لك اول شيء من الفواكه عندي. سمعت تقشر تقرني. ثاني ابينا. محمد هاي شوي مني لان ذيك كلها متكرر. يلا اشرب. يلا. بحموضه. يلا. انا لا. يلا. اوقف. الاحمر لو الاصفر؟ هو هنا صعب. طبعا العلم اكدت هذا تفاحة ثلاث انواع، لازم يعرفوا اللون والال نوعيتين الى لونين، اختيار واحد. هي آلة. اختيار واحد، هو احمر واكو اصفر. يا لون اللي شربته هسه؟ شربته اصفر. غلط، الاحمر. يلا يلا. طبعا حمرا ذيك يا باخذ الصفراء. لا. يلا اقطع، اسحب العقاب. طبعا هاي العقابات قدامكم بالدولكه. شيل. دورك يريد يسبحني. يلا يلا. نطلع من هاي. اسحب. عليك الله واحد. بسم الله. اوقف انا افتح. انا افتح حبيبي جمرة غيره. انا بفاجئك. ماكو خيار؟ انا بفاجئ مقلاص. ماكو خيار؟ ماكو خيار. ليه؟ هسه وصلنا للعقاب. على كيف؟ راح اكسر وجه محمد بمكناسه. يعني شاركم ما كبي ترى. يلا محمد ماشي سوى شو. النعال يا ابن النعال ونعلى لابوك لا ابو ابوك ولا ابو امه ولا ابو ابوك. يلا. يلا شباب هسه اجى التحدي مالتي وراح العب بيه لعب. شوف الخليط اللي راح اسوي لي اياه. خليط. والله العظيم راح ادمر حياتك. فريد، يا الله. يلا. تعال هات، تعال تعال، شوف. والله العظيم هاي طبعا وسطهم. يلا. حلو، فيعني شوفوا شو راح عباس، شو راح يسوي بيه؟ راح امللهم بحياته والله. ابد ما مبين. الله. لا، عرفته؟ حبيبي، ايش فيك؟ حاط لك دودة ابني. قل لي ما هذا يا بني؟ قل لي. تفاح تفاح. يعني روح، يلا روح، يلا. اذا عرف يا نوع ازين شارب منه انا، يلا ازين شارب قلت ما في. خضرة. حمراء. صدق؟ والله صفراء وخضراء، قلت لك ادوخه. وين بدك؟ جينا يا لا. يلا. لا، كمل. هسه العقاب. عقاب، اسحب له، تعال تعال. طيب. آه. يا بني يلا جاي. يعرف هو يعرف. لا والحسين ما عرفت. غمض، غمض. حلو، اوقف. صار لك كم يوم متفقين على التحدي احنا؟ يلا. يلا. صلى عليه تتيري. واحد زين، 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 واحد زين. تنكتب بالحزام. حزام حزام، اطلق السيارة. محمد، اوقف محمد، عليك ما عليك عباس. لا والله يا وجه، يلا كم طقه ونص؟ طقه. شنو طقه؟ طقه ونص. شنو طقه ونص؟ الجواب. يلا طقتين. طقتين، يلا. بس عليك سيد غير على كيف. حداني. حلفتك بالغالي. يلا غالي. يا محمد. يلا ولك. يلا. طلع بوجهك. تعال. والله يلا، هذا واحد، هذا عليك يلا. والله. هذا يعتبر نص. يا بس مثل ما جاي تشوفون، محمد صلحنا بالحزام، بس طقتين وعلي ما عورن شيك يا طق بطق. ما تضربه حيل والله. خطير. يعني يدري بي انا رؤوف رحيم. هذا على كيف. تضرب علي، بسمك اللهم تعالى. العزة لله. عرفت. ايش عرف انت؟ الريحة والله. ايش عرف؟ لا لنقية، لا لنقية. لا لا لا، والله راح اشوف حكيتي. طبعا هسه مثل ما جاي تشوفون، محمد فاز بالتحدي، مو لا، تحدي، هي. انا ما اعرف العصير، فهسه لي. هسه لي انا. أنا شلت عيوني. انا شلت. لا. لا لا حبيبي، لا لا سمير. بس محمد استعجل، واتمنى ذاك عليك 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 عليك. هو ممكن تستعجل؟ ماشي. Slow motion. يا ولد يلا. ايدك حبيبي، ايدك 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 ايدك، يلا تريد شيء، تريد ذوق وكذا. لا تقول. يلا يلا حبيبي، يلا، شنو هي؟ يا شنو يعني؟ خوخه. يا نوع هي من العزيز؟ اثنين. وحده. اثنين. لا، وحده. اثنين، هاي وحده. ايه، بس انا حطيت. عراقية وإيرانية، غير تقول غير عراقية وإيرانية. هاي الماي عراقية تجراوية، هاي قوية، شوفوها قوية. يعني شيء فايز. شنو فايز؟ شنو؟ ترى ما يصير هاي، ترى مو حكي، مو كلام. هاك عباس، تعطي العصير. طبعا هسه مثل ما شفتوا، انا عرفت التتيري، بس راح اختار لمحمد. عنوني عنوني عنوني. موت بغيظكم الاصلع ملك الساحه. انه يا جماعة ما في ريحه والله. لا ريحه ولا طعم. لا ريحه ولا طعم. يلا. عمي زبيب عنب اسود. شيل. أوه. أبناء اعزائنا احبائنا، هو خلط لي عنب، بس شوفوا انا راح اسوي فيه. اقفله. هوقف هوقف. حتى على لاناتك. يلا. انت جاي تسوي؟ حبيبي غادي اقول لك اياها. طبعا انا عرفت صوت تفاح اللي قدامك اللي بس خلينا نذوق. صقهي. تفاح صح ولا لا؟ لا غلط. عليك عباس. لك انا عقل اقشر لك تفاحة وانطيك كيويه. صدق؟ والله. خرب. شنو التفاحة اللي اخذتوها؟ خرب. حتى ما تتقشر صوته قوي. والله الله عليك، لا تقطع. عراقي. لا تقطع. حبيبي عقل عراقي هذا. احب شو اسوي لك والله. بس شنو من يعني قصص تفاح يمي. عمود يسمع الصوت لان التفاحة الخضراء من تقصها بها صوت كله هاي تقوي. طعمه مو طيب. غير شدوا باليوجن. يقول عباس بقى الكاميرا يمطق ما يدري الطيب. هسه العقاب، ان العقاب شديد يا حبيبي. 4 سنين نزل عليها فيك. خليني اقرا عجيب. طيب انا اقرا انا. طيب وصلت يا شو. والعباس قوي. اتفل عليه، اتفل عليه كثير، اتفل عليه. عبوسي عبوسي. اقرا اقرا اقراها. اقروها اتفل. طبعا وصلنا وياكم لنهاية التحدي. بالمختصر اريد اوصلكم حكاية. التحديات من وجاي راح نستمر بيها بشيء مختلف وبشيء وكتبوا لنا ما شنو تردون التحديات، انتم كتبوا لنا محمد وعباس، مثلا محمد لك ايش تحدي وعباس لك ايش، ناخذ من عندكم انتم مو من هو وانا. بالضبط. السلسلة راح نسوي مال التحديات كل خميس او جمعه ينزل تحدي. تردون اكبر دجاجه، اكبر رقيه، اكبر موزة، كتبوا لي انتم. يعني اكبر موزة. ما اكو علاقة. فالتحديات مالاتي على مزاج قناتي بكيفي، انزل بيها المحتوى اللي يعجبني. طبعا خليني اكمل ولا بقول محمد. المهم فالتحديات انزلها على مرامي، فاللي عجبك تتابع هاي قبل هاي، ما عجبك الله محمد عليك ما جابرك، الغى الاشتراك ولا اصلا احضرني. متفقين؟ متفقين. فاذا عجبكم الفيديو، انتم كتبوا، واذا عجبكم الفيديو انتم كتبوا، حط تعليق او تحدي يعجبك، تعليق و like حلو، اشتراك اذا ما كنت مشترك. تتيري تحياتي العوض حساباتنا تلقوها بالوصف، بصندوق الوصف. عبوشي الوحيد ملك التصوير. حساباتنا.